قمبر شهدادڪوٽ ضلعي ڪائونسل طرفان هڪ سئو 35 غريب جوڙن جون اجتماعي شاديون ڪرايون ويون. ان سلسلي ۾ خانگي هال ۾ تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ گهوٽن، ڪنوارن ۽ سندن مٽن مائٽن شرڪت ڪئي. پيپلز پارٽي ضلعي صدر، ضلعي ڪائونسل جي چيئرمين قمرالدين گوپانگ، پيپلز پارٽي ضلعي general secretary, vice chairman Ghulam Muhammad Isran جن جو چوڻ هيو ته مهانگائي ۽ غربت سبب ضلعي جي هڪ سئو پنٽيهن جوڙن جي اجتماعي شادي جو پروگرام منعقد ڪيو جنهن ۾ في جوڙي کي ڪپڙا، پيتي، رڌ پچاء جو سامان، ٿانو، بيٽري، سولر پليٽ، 5000 في جوڙي کي خرچي سميت هڪ لک روپين جو هر هڪ جوڙي کي سامان ڏنو ويو. پروگرام جو مقصد غريب ماڻهن جي سهائتا ڪري سندن خوشيون ڏئي تڪليفن کان بچائڻ آهي، سمورو خرچ ضلعي ڪائونسل طرفان ڪيو ويو. تقريب جي خاص مهمان M N A Khurshid Ahmed Junejo جو چوڻ هيو ته پيپلز پارٽي عوامي پارٽي آهي، جنهن سدائين بنا ڪنهن فرق جي عوام جي خدمت ڪئي آهي، ضلعي ڪائونسل طرفان اجتماعي شادين جو پروگرام ڪرڻ تي جس ڏيان ٿو. تقريب ۾ ڊپٽي ڪمشنر قمبر شھدادڪوٽ ڪامران مشتاق شيخ، ضلعي ڪائونسل جي ميمبرن، پي پي اڳواڻن شرڪت ڪئي. ڪئميرا مين عادل علي کوسو سان گڏ محمد مٺل کوسو، ڪوشش ڊجيٽل، قمبر.